أشهد أن لا إله إلا الله لا خالق إلا الله لا مالك إلا الله لا رازق إلا الله لا معبود إلا الله لا مسجود إلا الله لا مطلوب إلا الله هو الأول والآخر والظاهر والباطن أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له ولا وزير له ولا مشير له لا زد له ولا مد له ولا مثل له ولا مثال له وأشهد أن سيدنا وسندنا ومولانا ومرشدنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا عبده ورسوله أفضل البشر محمد أكمل البشر محمد أطيب البشر محمد أحسن البشر محمد سيد الأولين محمد وسيد الآخرين محمد بدر الدجى محمد شمس الضحى محمد خير الورى محمد ونور الهدى محمد والصلاة والسلام على جميع أحبابه وأصحابه أجمعين خصوصا على أبي بكر وعمر وعثمان وعلي رضوان الله تعالى عليهم أجمعين. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. فقد قال الله تبارك وتعالى في مقام آخر: وما أرسلناك إلا رحمة للعالمين. قال النبي صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي. وقد قال عليه الصلاة والسلام: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وقد قال عليه الصلاة والسلام: إذا رأيتم الذين يسبون أصحابي فقولوا لعنة الله على شركم. وقد قال عليه الصلاة والسلام: العلماء ورثة الأنبياء. وقد قال عليه الصلاة والسلام: المرء مع من أحب، أو كما قال النبي صلى الله عليه وسلم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सभी साथी दिल जी मोहब्बत सांबा आवाज़ बुलंद दुरूद शरीफ पढ़ो। कुर्सी घुरायो। گهرايو نه ماڻهو مناسب نه همت ڪيو سائين نه مناسب نه. هي هي مان توهان کي ڏيان ٿو هي سائين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام، انتهائي ذي وقار ساٿيو، منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهان اسان جي هن گهوٽڪي شهر جي اندر هن سرڪاري باغ ۾ عظيم الشان فقيد المثال تاجدار ختم نبوت صلي الله عليه وسلم جلسي ۽ ڪانفرنس ۾ بعد از نماز عشاء الله جي پاڪ قرآن جي محفل ۾ يقيناً محض الله رب العزت کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا هون. دعا آهي ته الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي هن حاضريء کي منظور و مقبول فرمائي. انشاء الله بزرگ منهنجا اڪابر ۽ عالم اوهان جي سامهون وقتن فوقتن ايندا رهندا، چونڪه عنوان ختم نبوت جو هو، مان چيم ته مان به پنهنجو نالو ختم نبوت جي ديوانن جي لسٽ ۾ لکرايان. مختصر وقت ۾ ٻه چار ڳالهيون عرض ڪيان ٿو. دعا آهي الله تبارڪ و تعالي مون کي صحيح سمجهائڻ، اوهان کي صحيح سمجهڻ، اسان سڀني کي تمام ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. ربيع الاول جو مهينو به هلي ٿو. يقيناً ساٿين جي ذهنن ۾ اها ڳالهه آهي ته ربيع الاول جي مهيني ۾ مديني جي مير جي ولادت ٿي آ. هڪ حضور جي ولادت جو مهينو، ٻيو ڪانفرنس جو عنوان تاجدار ختم نبوت. مهينو به مبارڪ ته هن جلسي ۽ ڪانفرنس جو عنوان به مبارڪ. پر يقين ڄاڻيو الله جو قسم جيڪي هن ڪانفرنس ۾ آيا اهي اچڻ وارا به مبارڪ. جاڳو ٿا ننڊ پيا هو. ستلن تي ته منهنجي ميار ناهي، جاڳو ٿا ته سبحان الله چوندا هلو ابا. مون کي به ته خبر پئي نه ڪهڙا جاڳن ٿا ڪهڙا ننڊ پيا آهن. جيڪا جيڪا ستا پيا آهن پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري سبحان الله چون. نعري تڪبير شان مصطفيٰ مقام مصطفيٰ نعري تڪبير. هڪ طرف توهان اسان جي گهرن ۾ ٻارن جي ولادت ٿيندي آ، ٻار ڄمندا آهن، ٻئي طرف مديني جي مير جي ولادت. جنهن توهان اسان جي گهرن ۾ اسان جون امڙيون، ڀينريون، نياڻيون حمل سان ٿينديون آهن. پوء ان پهرين مهيني کان وٺي ڪري ٻار ڄمڻ تائين انهن کي ڏاڍي تڪليف هوندي آ. تڏهن ته مديني جي مير پنهنجن امڙين جي ايڏي پارت ڪئي آ، پنهنجي ابي جي ايڏي پارت ڪئي آ، رضا الرب في رضا الوالد. دنيا وارو رب کي راضي ڪرڻ چاهيو ٿا ته پنهنجي ابي کي راضي ڪيو. الجنت تحت اقدام الامهات. دنيا وارو جنت کپيو ٿي ته جنت رب توهان جي امڙين جي قدمن ۾ رکي آ. امڙيون به مبارڪ. پر مديني جي مير جي اما جي شان جو ڪير مقابلو ڪندو؟ سبحان الله چوندؤ ته مان اڳتي هلندم. اڃا ابتدا ۾ ئي جو توهان ايڏا سست ٿي ويندؤ ته جلسو اڳتي ڪيئن هلندو؟ محبت سان گڏجي ته چئو سبحان الله. اڄ مان گهوٽڪي جي شهر ۾ ڏسڻ آيو هان ته مديني جي مير جا ڪهڙا ڪهڙا ديوانا آهن. هڪ دفعو پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري چئو سبحان الله. ماشاء الله الله سائين توهان کي جزاء خير ڏي. مان ڏي توجه ڪجانء. مديني جي مير جي شان جو مقابلو ئي ڪونهي، مان جو مقابلو ئي ڪونهي، مرتبي ۽ فضيلت جو مقابلو ئي ڪونهي. هڪڙي ڏهاڙي حضرت جابر رضي الله تعالٰي عنه منهنجي سائين جي خدمت ۾ آيو، عرض ڪيائين يا رسول الله صلي الله عليه وسلم سائين مون کي ٻڌايو ته سهي هن ڪائنات جي اندر رب سڀ کان پهريان ڪهڙي شيء کي خلقيو، رب ڪهڙي شيء کي پيدا ڪيو، رب ڪهڙي شيء کي بڻايو؟ مان ڏي توجه ڪجانء، هي سوال انهن جي لاء به جواب آ جيڪا چون ٿا ته ديوبندي، موحد، توحيد پرست، مديني جي مير آمنه جي لال جي ولادت جا منڪر آهن. الله جو قسم اسان مديني جي مير جي ولادت جا منڪر نه آهون. گهوٽڪيء وارو اسان ته جلسن ۾ ٻڌائيندا آهون ته مديني جو مير ڄايو آ، مديني جي مير جو ابو فلاڻو آ، آمنه جي لال جي اما فلاڻي آ، حضور جو ڏاڏو فلاڻو آ، حضور جو چاچو فلاڻو آ. ڏاڍي توجه ڪجانء، اسان ته پنهنجن عنوانن ۾ ٻڌائيندا آهون. اسان مديني جي مير جي ولادت جا منڪر ناهون، اسان مديني جي مير جا گستاخ ناهيون، رب محمد جو قسم هي ديوبندي، موحد، توحيد پرست، هي وهابي مديني جي مير جا غلام آهن. غلام سبحان الله چوندا هلو. ها. حضرت جابر سوال ڪيو سائين هن دنيا جي اندر ڪائنات جي اندر رب سڀ کان پهريان ڪهڙي شيء کي خلقيو؟ مان ڏي توجه ڪجانء سائين رب آسمانن کي پهريان خلقيو، سائين رب زمينن کي پهريان خلقيو، رب سج چنڊ تارن کي پهريان خلقيو، سائين رب سمنڊن دريائن کي پهريان خلقيو، سائين رب جنت جهنم کي پهريان خلقيو، سائين رب انسانن جنن فرشتن کي پهريان خلقيو، سائين رب لوح و قلم کي پهريان خلقيو. مان ڏي توجه ڪجانء، جڏهن حضرت جابر اهو سوال ڪيو، مديني جي مير ڪهڙو جواب ڏنو؟ رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو، بسم الله الرحمٰن الرحيم. وما ارسلناک الا رحمة للعالمين. او گهوٽڪي جا غيور مسلمانو! حضرت جابر رضي الله تعالٰي عنه منهنجي سائين جو جانثار آ، وفادار آ، منهنجي سائين جو سچو يار آ. حضرت جابر مديني جي مير جي خدمت ۾ آيو، چئي ٿو، فداک ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم، او منهنجا سائين، منهنجو ابو توهان تي قربان، سائين منهنجي اما توهان تي قربان، سائين مون کي ٻڌايو ته سهي هن ڪائنات جي اندر رب سڀ کان پهريان ڪهڙي شيء کي بڻايو، رب ڪهڙي شيء کي پيدا ڪيو، رب ڪهڙي شيء جي تخليق ڪئي. الله اڪبر مديني جي مير فرمايو، او جابر اڃا ڪائنات جي اندر ڪجهه نه هو، نه آسمان ها، نه زمين هو، نه سج چنڊ ۽ تارا ها، نه سمنڊ ۽ درياء ها، نه جنت ۽ جهنم هئي، نه انسان ها، نه جن ها، نه فرشتا ها، نه لوح و قلم هو. او جابر! هن ڪائنات ۾ رب سڀ کان پهريان مان محمد رسول الله کي خلقيو هو. الله اڪبر ڪبيرا پوء سوال ڪرڻ وارو سوال ڪندو، سائين مديني جو مير هيو سڀ کان اول، آمنه جو لال آيو سڀ کان آخر ۾، اهو ڪيئن؟ مان پنهنجي ذوق ۾ هيئن جواب ڏيندو آهيان، او گهوٽڪيء وارو، جلسو ٿيندو آ، ان جلسي جو وڏو اشتهار ٺهندو آ، ان اشتهار ۾ عالمن جا نالا، سائين فلاڻو عالم به آهي، فلاڻو عالم به آهي، فلاڻو عالم به آهي، وچ تي مهمان خاص جو نالو هوندو آ، سائين آخري بيان جلسي جي مهمان خاص جو ٿيندو، الله اڪبر، جڏهن مهمان خاص جو بيان ٿيندو، مهمان خاص بيان ڪري دعا ڪرائيندو، دعا کان پوء جلسو ختم، شاميانن وارو شاميانا پٽيندو، قناتن وارو قناتون پٽيندو، گلمن وارو گلم کڻندو، اسٽيج وارو سنڊل کڻندو، ايڪو سائونڊ وارو لائوڊ پٽيندو، سائين جلسي جو اختتام ٿي ويو، جلسي جي دعا ٿي وئي، ڏاڏي توجه ڪجانء، مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو هان ڄڻ رب هن دنيا جي اندر هڪ وڏي جلسي جو انعقاد ڪيو هو، مهمان تمام گهڻا ها، عالم تمام گهڻا ها، نبي تمام گهڻا ها، اشتهار تمام لنبو هو، رب اسٽيج کي سجايو، مهمان اچڻ شروع ٿيا، حضرت آدم صفي الله آيو، بيان ڪري هليو ويو، حضرت نوح نجي الله آيو، بيان ڪري هليو ويو، حضرت ابراهيم خليل الله آيو، بيان ڪري هليو ويو، حضرت اسماعيل ذبيح الله آيو، بيان ڪري هليو ويو، حضرت يوسف صديق الله آيو، بيان ڪري هليو ويو، حضرت دائود خليفة الله آيو، بيان ڪري هليو ويو، حضرت موسيٰ ڪليم الله آيو، بيان ڪري هليو ويو، حضرت عيسيٰ روح الله آيو، بيان ڪري هليو ويو. گهوٽڪيء وارا جملي کي ضايع نه ڪجانء، جڏهن آمنه جو لال آيو، هي نبين جو سردار نبي، رسولن جو پڳدار نبي، ڪائنات جو مهدار نبي، الله جو دلبر، نبين جو افسر، شافع محشر، ساقي ڪوثر، بلند و بالا قدر، رحمت جو سمندر آيو، جڏهن مديني جو مير آيو، رب قرآن کي نازل ڪري ڇڏيو، فرمائي ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين وڪان الله بڪل شيء عليما. مديني جو مير آيو، رب اعلان ڪري، وقت مختصر آ، رب اعلان ڪري ڇڏيو، دنيا وارو ٻڌو، مان الله جو محبوب نبي اچي ويو، اسٽيج جي زينت اچي وئي، اسٽيج جي سونهن اچي وئي، جلسي جو مهمان خاص اچي ويو، دنيا وارو ٻڌو، هاڻي نبوت جا دروازا بند ٿي ويا، رسالت جا دروازا بند ٿي ويا، هاڻي قيامت جي صبح تائين ڪو نئون نبي اچڻو ڪونهي، قيامت جي صبح تائين ڪا نئين امت اچڻي ڪونهي، دنيا وارو هاڻي قيامت جي صبح تائين نبوت به مديني جي مير جي هلندي ته قيامت جي صبح تائين امت به آمنه جي لال جي هلندي رهندي. ڏاڍا گڏجي چئو نه سبحان الله. الله اڪبر. ٻاري توجه ڪر. مديني جو مير دنيا جي اندر آيو سڀ کان آخر ۾، ليڪن مسلمانو مديني جو مير هيو سڀ کان اڳ ۾، رب محمد جو قسم حضرت آدم صفي الله جي زندگيء جو مطالعو ڪر توکي تذڪرا مديني جي مير جا نظر ايندا، حضرت نوح نجي الله جي زندگيء جو مطالعو ڪر توکي تذڪرا منهنجي سائين جا نظر ايندا، حضرت اسماعيل ذبيح الله جي زندگيء جو مطالعو ڪر، توکي ڳالهيون منهنجي سائين جون نظر اينديون، حضرت يوسف تي نظر ڪر، حضرت دائود تي نظر ڪر، حضرت موسيٰ ڪليم الله جي زندگيء جو مطالعو ڪر، توکي ڳالهيون منهنجي سائين جون نظر اينديون، حضرت عيسيٰ روح الله جي زندگيء جو مطالعو ڪر، توکي تذڪرا آمنه جي لال جا نظر ايندا. الله اڪبر جناب ابراهيم خليل الله جو زندگيء جو مطالعو ڪر، جڏهن حضرت ابراهيم خليل الله رب جي حڪم. حڪم سان رب جي گهر ڪعبة الله جي تعمير ڪئي. ڪعبة الله جي تعمير مڪمل ٿي وئي. رب فرمايو، او ابراهيم! اڄ مان الله ڏاڍو خوش ٿيو آهيان. ابراهيم! اڄ مان الله کان ڪجهه گهر، مان الله توکي عطا ڪيان. الله اڪبر! جناب ابراهيم خليل الله پنهنجا هٿ مبارڪ فضا ۾ جهليون بيٺو آ. زارو قطار روئي ٿو، او منهنجا الله! اڄ منهنجي دعا کي قبول ڪجانء. او منهنجا رحيم الله! اڄ مان ابراهيم جي دعا کي قبول ڪجانء. او منهنجا ڪريم الله! اڄ مان ابراهيم خليل الله جي دعا کي قبول ڪجانء. مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو آهيان، رب فرمايو هوندو، ابراهيم گهر ته سهي، دنيا کپئي، مان الله دنيا ڏيانء، مال کپئي، مان الله مال ڏيانء، دولت کپئي، مان الله دولت ڏيانء، ملڪيت کپئي، مان الله ملڪيت ڏيانء، پر قربان وڃان جناب ابراهيم خليل الله جي دعا تان، چئي ٿو، او منهنجا الله! دنيا جي ضرورت ناهي، مال جي ضرورت ناهي، پئسي جي ضرورت ناهي، ڏوڪڙن جي ضرورت ناهي، زبان تي هي لفظ آهن، چئي ٿو، ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الڪتاب والحڪمة ويزڪيهم انك انت العزيز الحڪيم. منهنجا الله تنهنجا جيترا نبي آيا ماري توجه ڪجانء منهنجا رب تنهنجا جيترا نبي آيا تون انهن کي ٻڌايو مان الله جو محبوب نبي اچڻو آ محمد رسول الله اچڻو آ منهنجا رب ان پنهنجي محبوب نبي محمد رسول الله کي مان ابراهيم خليل الله جي خاندان مان پيدا ڪجانء. سبحان الله محبت سان چئي ڏي نه. اڄ سبحان الله محبت سان چئي ڏي نه. الله اڪبر ڪبيرا. مديني جو مير آيو سڀ کان آخر ۾، آمنه جو لال هيو سڀ کان اڳ ۾، پوء مان هيئن چوان، سب سي پهلي مشيت ڪي انوار سي. ابا ٿڪجي ته نه پيا هو نه؟ الله سان پڪا ئي نه ڪيو پاڻ ۾ مان تنهنجي ڪچي به نه ڪندم. جيڪا جيڪا ٿڪجي پيا هو پنهنجا ٻئي هٿ فضا ۾ ته بلند ڪيو. ٻه ٽي منٽ محبت سان ويٺا هو انشاء الله جيڪا محبت سان ويٺا هو سبحان الله ته چئي ڏيکاريو. سب سي پهلي مشيت ڪي انوار سي نقش روح محمد بنايا گيا سب سي پهلي مشيت ڪي انوار سي نقش روح محمد بنايا گيا پھر اسی نقش سي لي ڪي تابانيان بزم ڪون و مڪان ڪو سجايا گيا. حشر کا ڊر مجھي ڪس ليي هو امين ميري آقا هي وو ميري مولا هي وو جن ڪي قدمون مين جنت بڇائي گئي جن ڪي هاٿون سي ڪوثر لٽايا گيا. الله اڪبر ڳالهه جي ابتدا ٿي. اسان جون امڙيون، ڀينريون، نياڻيون پيٽ سان ٿينديون آهن، حمل سان ٿينديون آهن. پهرين ڏينهن کان وٺي ڪري ٻار ڄمڻ تائين رڳو تڪليفن ۾، رڳو سورن ۾، ها سائين، رڳو پريشانين ۾، همراهه ڊاڪٽرن جا چڪر ڪاٽي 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 ٽائر ئي موٽر سائيڪل جا گسي ويندا آهن. ڳالهه کي سمجهو ٿا نه ابا؟ ليڪن قربان وڃان مديني جي مير جي شان تان. مان جلدي ختم ٿو ڪيان، محبت سان سبحان الله چوندا هلو. اما آمنه سائڻ فرمائي ٿي، جڏهن منهنجو ٻچو مان آمنه جي پيٽ ۾ آيو، مون کي آواز ايندا ها، آمنه توکي مبارڪ هجي. سبحان الله، سستي نه ڪيو الله سو. بي ذوق نه بڻجو، با ذوق بڻجو، محبت سان چوندا هلو سبحان الله. اما آمنه سائڻ فرمائي ٿي، مون کي آواز ايندا ها، آمنه توکي مبارڪ هجي، تنهنجي پيٽ ۾ ڪو معمولي ٻچو ناهي، ڪائنات جو سردار نبي آ. آمنه جڏهن اهو ٻچو ڄمي ان جي ولادت ٿئي، آمنه ان جو نالو محمد رکجانء. الله اڪبر ڪبيرا. اما آمنه سائڻ فرمائي ٿي، جڏهن مان پنهنجي گهر کان ٻاهر نڪرندي هيم، جي هڪڙي ڏهاڙي جنهن رستي کان گذرندي هيم، رستو خوشبوء سان معطر، جنهن گهٽيء کان گذرندي هيم، گهٽي خوشبوء سان معطر. هڪڙي ڏهاڙي جي مون کي پنهنجي سهري جناب عبدالمطلب سڏيو، مون کي چيائين، آمنه! ڪجهه مهينا ٿيا آهن، تنهنجو مڙس فوت ٿي ويو آهي، انتقال ڪري ويو آهي، آمنه! تون اهڙي خوشبو ٿي لڳائي گهمين، جنهن گهٽيء کان وڃين ٿي، گهٽي معطر، جنهن رستي کان وڃين ٿي، رستو معطر. آمنه! مان سردار هان، ماڻهو ڇا چوندا؟ ڪعبة الله جي سنڀال منهنجي حوالي آ. آمنه! مون کي ماڻهو ڇا چوندا؟ ڪجهه ته خيال ڪر. آمنه! ڪجهه ته خيال ڪر. آمنه! ڪجهه ته خيال ڪر. الله اڪبر ڪبيرا. اما آمنه روئڻ لڳي. چئي ٿي، بابا! توهان خوشبو لڳائڻ جي ڳالهه ٿا ڪيو. بابا! جنهن ڏينهن کان منهنجو مڙس فاني جهان کي ڇڏي ويو آ، ان ڏينهن کان مان آمنه خوشبوء کي ڏٺو ئي ڪونهي. بابا جنهن ڏينهن کان هي پيٽ مون هي ٻار منهنجي پيٽ ۾ آيو آ، ان ڏينهن کان ڳالهايان ٿي، وات مان خوشبو ٿي نڪري، گهمان ٿي، گهٽي معطر ٿي ٿي وڃي، پگهر نڪري ٿو، خوشبوء سان معطر ٿو بڻجي وڃي. ماڏي توجه ڪجانء، بابا جنهن رستي کان وڃان ٿي، جيڪڏهن پٿر پيو آ، پير جي هيٺان ٿو اچي، ڪپهه کان وڌيڪ نرم ٿو ٿي وڃي. بابا ڏينهن جو ٻاهر نڪران ٿي، تتل ڏينهن آ، مٿان ڪڪر اچي ڪري ڇانورو ڪري ٿو هلي. بابا کوهه تي وڃان ٿي. پاڻي کوهه جي تري ۾ آ. بابا جڏهن کوهه جي مان مٿان پهچان ٿي ڪناري تي، اهو کوهه جو تري وارو پاڻي ڪنارن تي اچي ڪري مان آمنه جو استقبال ٿو ڪري. نعري تڪبير شان مصطفيٰ تاجدار ختم نبوت. مجمعو تمام وڏو آ، گهٽ ۾ گهٽ نعري جو جواب مون تائين اچي ابا، پوء تان تي ميار ني، مون تائين نعري جو جواب ڏيو، نعرو هڻو به مجاهدن وانگر جواب به مجاهدن. نعري تڪبير شان مصطفيٰ مقام مصطفيٰ تاجدار ختم نبوت. هاڻي ويٺلن جواب ڏنو، باقي بيٺل اڃا ٿڪيل آهن. توهان کي بيهڻ جو بابا هاڻي ضرور ٿڪاوٽ ٿيندي نه. اڃا منزل اڳتي آ منزل منزل سمجهو ٿا نه با ها ها ۽ حق جا رستا آهن ڪنڊا به ايندا ڏنڊا به ايندا ها ها هاڻي ڪنهن جو توهان سان وڙجي ويندا ته پوء اڳتي ڪيئن منهن ڏينداسين ابا ڊڄي ته نه ويا هو نه ها سائين. ٿڪجي به نه پيا هو. ابا ڳالهائيندا هلو. ڊڄي به نه ويا هو. ٿڪجي به نه پيا هو. جس دور پي نازان ٿي دنيا اب هم وو زمانه ڀول گئي. صرف مجاهد چون سبحان الله. مديني جي مير جا ديوانا چئو سبحان الله. اڄ ڏسڻ آيو آهيان گهوٽڪيء ۾ صحابه جا ڪهڙا پروانا آهن گڏجي ته چئو سبحان الله. جس دور پي نازان ٿي دنيا اب هم زمانه ڀول گئي غيرون ڪي ڪهاني ياد رهي هم اپنا فسانه ڀول گئي ديک ليا مون آئيني ۾ پر داغ نه ديکي سيني ۾. جي ايسا لگايا جيني ۾ مرني ڪو مسلمان ڀول گئي تڪبير تو اب ڀي هوتي هي مسجد ڪي فضا ۾ اي انور جس ضرب سي دل هل جاتي ٿي جس ضرب سي دل هل جاتي ٿي وو ضرب لگانا ڀول گئي. هاڻي نعرو هڻو به مجاهدن وانگر جواب به مجاهدن وانگر اچڻ کپي. نعري تڪبير شان مصطفيٰ مقام مصطفيٰ تاجدار ختم نبوت نعري تڪبير. جڏهن مديني جي مير جي ولادت ٿي، اما آمنه سائڻ ٿي فرمائي ته مديني جي مير جي چهري مان، جسم مان، جسم اطهر مان، معني توجه ڪجانء، هڪڙي نور جي لاٽ نڪتي. اما آمنه سائڻ فرمائي ٿي ان نور جي لاٽ ۾ مان آمنه کي شام جا محلات ۽ ماڙيون به نظر آيا ها. سبحان الله چوندڙ مان عنوان کي مختصر ٿو ڪيان محبت سان چئو سبحان الله. الله اڪبر. ۽ اما آمنه سائڻ فرمائي ٿي. منهنجو ٻچو کڻي آيا، جڏهن مان پنهنجي ٻچي جي چهري جو ديدار ڪيم، الله اڪبر، اما آمنه سائڻ چوڻ لڳي ته. ته مان پنهنجي زندگي ۾ ڪڏهن ايڏو حسين ٻچو ناهي ڏٺو. اسان جي گهر ۾ ڪو پٽڙو ڄمندو آهي، نياڻي ڄمندي آهي نه پوء ان جو چهرو رنگ ڪهڙو به هجي. پر جڏهن ابو ۽ امان ڏسندا آهن نه اهي چوندا آهن بابا اسان جي لاء ته گلاب جو گل آهي نه. اسان جي لاء ته رابيل جو گل. ابو امان وڏي ڳالهه آ ٻچو نه مذاق ناهي. مان ڏي توجه ڪجانء. ٺيڪ آهي امان جا جذبات آ پر مان ڏي توجه ڪر. ٿوري دير گذري. مديني جي مير جو چاچو آيو. سائين جن جي والضحيٰ واري چهري تي نظر پئي. چاچا چوڻ لڳا، ههڙو حسين ته اسان جي اکين به ناهي ڏٺو. الله اڪبر! ٿوري دير گذري، منهنجي سائين جو ڏاڏو جناب عبدالمطلب آيو، منهنجي سائين جي والضحيٰ واري چهري تي نظر پئي، جناب عبدالمطلب چوڻ لڳو، مان ته مڪو به گهميو هان، مدينو به گهميو هان، شام تائين ويو هان، وڏا وڏا شهر گهمي آيو هان، وڏا وڏا قبيلا ڏسي آيو هان، ليڪن مان عبدالمطلب جي اک به پنهنجي زندگيء ۾ ڪڏهن اهڙو حسين ناهي ڏٺو. او گهوٽڪيء وارا! هوڏي جناب جبرئيل عليه السلام رب جي بارگاهه ۾ عرض ڪئي، او منهنجا رب! تنهنجي محبوب جي ولادت ٿي آ، او منهنجا الله! مون کي اجازت ڏي، تنهنجي محبوب جي چهري انور جا ديدار ڪري اچان. الله اڪبر ڪبيرا! جناب جبرئيل منهنجي سائين جي خدمت ۾ آيو، جڏهن منهنجي سائين جي چهري کي ڏٺائين، ڇا ٿو چئي؟ چئي ٿو، قلبت مشارق الارض ومغاربها. محبت سان چئي ڏي نه سبحان الله. الله اڪبر. جناب جبريل ٿو چئي، قلبت مشارق الارض ومغاربها. او دنيا وارو، توهان ته دنيا کي ڏٺو آ، مڪي کي ڏٺو آ، مديني کي ڏٺو آ، شام کي ڏٺو آ، ليڪن مان جبريل مشرق کان مغرب تائين گهميو آ، زمينن کان آسمانن تائين گهميو آ. ٻڌو، مان جبريل رب جي سمورن نبين کي ڏٺو آ، حضرت آدم صفي الله کي ڏٺو آ، حضرت نوح نجي الله کي ڏٺو آ، حضرت ابراهيم خليل الله کي ڏٺو آ، حضرت اسماعيل ذبيح الله کي ڏٺو آ، حضرت يوسف صديق الله کي ڏٺو آ، حضرت دائود خليفة الله کي ڏٺو آ، حضرت موسيٰ ڪليم الله کي ڏٺو آ، حضرت عيسيٰ روح الله کي ڏٺو آ، چئي ٿو قلبت مشارق الارض ومغاربها لم ار احدا افضل اشرف احسن من محمد صلي الله عليه وسلم. چئي ٿو مان جبريل مشرق کان مغرب تائين گهميو آهيان، زمينن کان آسمانن تائين گهميو آهيان، لم ار احدا احسن اشرف افضل من محمد صلي الله عليه وسلم، مان جبريل جي اک سڄي ڪائنات ۾ ڪڏهن اهڙي حسين جو ديدار ڪونه ڪيو آهي. جڏهن جناب جبريل اها ڳالهه ڪئي رب ڇا فرمايو؟ رب فرمايو ڪائنات وارو توهان چئو ٿا اسان جي اک اهڙو ڏٺو ناهي مان رب اهڙو خلقيو ئي ڪونهي. ڏاڍيان ڏاڍيان چئي ڏنا سبحان الله. ها معلوم ٿيو مديني جو مير حسينن جو سردار، جميلن جو سردار، سونهن وارن جو سردار، سهڻن جو سردار. هاڻي اها آخري ڳالهه سمجهجانء دنيا وارو هڪڙي ڏهاڙي مفسرين ڪرام ويٺا ها، هڪڙي حديث منهنجي سائين جي مفسرين ڪرام جي سامهون آئي، مفسرين ڪرام پڙهيو، منهنجي سائين جا پاڪ لفظ، سند به صحيح، راوي به صحيح، مديني جي مير فرمايو، رب حسن جا ٻه حصا ڪيا، رب حسن جو اڌ تي اڌ هڪ حصو حضرت يوسف عليه السلام کي عطا ڪيو، رب حسن جو ٻيو حصو سڄي ڪائنات ۾ تقسيم ڪيو، معني توجه ڪجانء، جڏهن اها حديث. مفسرين ڪرام پڙهي، مفسرين ڪرام پريشان ٿي ويا، ان حديث مان مقصد ڇاهي؟ مراد ڇاهي؟ ڇا ان حديث مان اهو مقصد آ ته مديني جي مير کي به حسن جو اهو ذرو مليو جيڪو مون کي مليو، توکي مليو، توکي مليو، توکي مليو، اسان مان هڪ هڪ کي ذرو حسن جو مليو، ڇا مديني جي مير کي به حسن جو ذرو مليو؟ الله اڪبر! محدثين ڪرام پريشان، سوچي سوچي محدثين ڪرام فرمايو. دنيا وارو ترس جو ان حديث جو مقصد به سمجهه ۾ اچي ويو ان حديث جو مفهوم به سمجهه ۾ اچي ويو. سبحان الله چئو ته آخري حديث ٻڌايان. محدثين ڪرام فرمايو. ته توهان دنيا تي نظر ڪيو توهان کي دنيا جي اندر قسمن قسمن جا گل نظر ايندا. ابا هي گلاب جو گل، هي رابيل جو گل، هي چنبيليء جو گل، ابا هوندا آهن نه گل دنيا جي اندر هزارن جي تعداد ۾ گل آهن. ڀلي توجه ڪر، مفسرين محدثين ڪرام فرمايو، رب جا جيترا نبي به هن دنيا جي اندر آيا اهي مثل گل ها، حضرت آدم صفي الله مثل گل، حضرت نوح نجي الله مثل گل، او ويندي حضرت عيسيٰ روح الله تائين رب جا جيترا نبي آيا مثل گل ها. ڳالهه کي سمجهجانء، محدثين ڪرام چيو، جڏهن توهان جي اڱڻ تي. توهان جي تڏي تي ڪو مهمان خاص ايندو آ، وي وي آء پي ايندو آ، پوء توهان مارڪيٽ ۾ ويندا هو، گلن مان هڪڙو گلدستو تيار ڪرائيندا هو، ان گلدستي ۾ رابيل جو گل به هوندو آ، گلاب جو گل به هوندو آ، چنبيليء جو گل به هوندو آ، وڏو گلدستو تيار ڪرائي کڻي ايندا هو، سائين وي وي آء پي آيو آ، سائين مهمان خاص آيو آ، پوء توهان ان جي خدمت ۾ اهو گلن جو گلدستو پيش ڪندا هو. محدثين ڪرام فرمايو، جڏهن مديني جو مير. هن دنيا جي اندر اچي پيو، رب سوا لک گلن کي گڏايو، رب سوا لک نبين کي گڏايو، جملي کي ضايع نه ڪجانء گهوٽڪيء وارا، رب گلن کي گلن سان گڏائي ڪري رب هڪ گلدستي کي تيار ڪيو ۽ ڪائنات جي رب ان گلدستي جو نالو محمد رسول الله رکي ڇڏيو. نعره تڪبير. تاجدار امام الانبياء، شان مصطفيٰ، مقام مصطفيٰ، نعري تڪبير. معلوم ٿيو ته مديني جي مير جي حسن جو مقابلو ئي ڪونهي. ابا توجه آهي نه؟ اڄ توهان سان دنيا جي حسن کي ڏسي ترڪي پيا آهيون. دنيا جي حسن کي سمجهو ٿا نوجوان سمجهن ٿا ابا. جن وٽ وڏي موبائل آهي نه سڄو ڏينهن آ ٺا لڳي پئي الله خير ڪري. هاڻي گهڻي تفصيل ۾ نٿو وڃان وقت مختصر آ. مان ڏي توجه ڪيو. مان ساٿين کي چوندو هان ته تون حسن تي مرين ٿو جيڪڏهن حسن جي ڳالهه آ ته پوء مديني جي مير جي حسن تي نظر ڪر. سبحان الله محبت سان چئي ڏي نه. ها. دنيا ۾ ڪنهن جي حسن جو تذڪرو ڪير ٿو ڪري، ڪنهن جي حسن جو تذڪرو ڪير ٿو ڪري، پر مديني جي مير جو اهو حسن آ، جنهن جو تذڪرو ڪرڻ وارو ڪائنات جو رب پاڻ اهي. مسلمانو! حسن سان محبت ٿو ڪرين، مديني جي مير سان محبت ڪر، اخلاق سان محبت ٿو ڪرين، مديني جي مير سان محبت ڪر، گفتار سان محبت ٿو ڪرين، مديني جي مير سان محبت ڪر، ڪردار سان محبت ٿو ڪرين، مديني جي مير سان محبت ڪر. مسلمانو! منهنجو سائين حسين هو. هاڻي آخري ڳالهه کي سمجهجانء، حضور جي ختم نبوت جي عنوان سان پروگرام آ، معنيٰ رب جا جيترا نبي آيا، حسين ها، آمنه جو لال، حسينن جو سردار هو. هي هنن جو غلام احمق قائدياني، ابا ٻڌو اٿو غلام احمق قائدياني، اهو احمد ناهي، مان پنهنجي پروگرام ۾ چيو آ، اهو احمد ناهي، اهو غلام احمق قائدياني آ. ڪتابن ۾ پڙهو، ڪتابن ۾ فوٽو ته توهان جي سامهون ايندا هوندا، ڏسندا هوندؤ ڪيڏو سهڻو آ. جو دل چوندي آ ماڻهو هن جي چهري مان اک ڪڍي ئي نه سهڻو ايڏو آ ابا ڳالهه کي سمجهو ٿا نه ها چوندا آهن ڌڪ هڻو ڌيء کي سمجهي نونهن توهان پاڻ سياڻا ويٺا آهو ۽ ڪتابن جو مطالعو ڪر رب جا جيترا نبي آيا حسين به ها جميل به ها هن بدبخت نبوت جي دعويٰ ڪئي هن لعنتيء نبوت جي دعويٰ ڪئي ڪتابن جو مطالعو ڪر انهن جي ڪتابن ۾ لکيو پيو آ ته غلام احمق قادياني اک کان ڪاڻو هو، اک کان ڪاڻو هو، هاڻي توجه ڪجانء، اک کان ڪاڻو هو، دجال به اک کان ڪاڻو هوندو، بهرحال هي ابتدا ۾ آيو، هو وري انتها ۾ ايندو، هاڻي توجه ڪجانء، غلام احمق قادياني اک کان ڪاڻو هو، معنيٰ چهري ۾ عيب هو، ڪاڻو اهو حسين ناهي، ڪاڻو اهو جميل ناهي، ڪاڻي کي ڪڏهن به سهڻو نه چونداسين، رب جا جيترا نبي آيا، سهڻا ها، حسين آيا، جميل آيا، اڄ گهوٽڪي وارا چئي ڏي ته ڪاڻو الله جو نبي، چئو چئو ڪاڻو الله جو نبي، ڳالهايو ڪاڻو الله جو نبي، اڄ چئو ته هن غلام احمق تي، ادر تو چئي غلام احمق تي، ان جي حامين تي، ان جي وفادارن تي، ان جي جانثارن تي، ان جي سپورٽن تي، ٻڌو جيڪڏهن توهان پنهنجن ابن ڏاڏن سان واعدو ڪيو آ ته قاديانين جي سپورٽ ڪنداسين، رب محمد جو قسم اسان پنهنجي رب سان اهو واعدو ۽ وچن ڪيو آ جيسيتائين جسم ۾ جان آهي، رت جو آخري قطرو موجود آهي، مديني جي مير جي ختم نبوت جو تحفظ به ڪندا رهنداسين ته صحابه جي ناموس جو تحفظ به ڪندا رهنداسين. نعرہ تڪبير شان مصطفيٰ مقام مصطفيٰ تاجدار ختم نبوت. الله حضور سان محبت ڪرين ٿو ته پوء ختم نبوت سان به محبت ڪر. اسان کي خبر پوندي آهي نه ختم نبوت جو جلسو آهي، پر خاص ڪري ختم نبوت جي عنوان تان جلوس ٿيندا آهن نه با، ريليون ٿينديون آهن بابا ختم نبوت جي عنوان تان ريلي آهي جلوس آهي. چڱا ڀلا، چڱا ڀلا، ڳالهه کي سمجهو ٿا نه؟ ان کان پڇندا آهيون بابا ڏي خبر تون ريلي ۾ شريڪ نه ٿئين؟ سائين منهنجي مٿي ۾ ڏاڍو سور پيو هو. سائين منهنجي پيٽ ۾، مان سمجهان ٿو ته هن جي مٿي ۽ پيٽ ۾ ڪهڙو سور آ. هڪڙي ڳالهه ذهن نشين ڪري ڇڏيو ته مؤمن جي ڊڪشنريء ۾ خوف ۽ ڀؤ جو لفظ ئي ڪونهي. ابا مرڻو آ نه؟ يا رهندؤ جيئرا دنيا ۾ هميشه؟ ها سائين متان ڪو هجي ابا دنيا ۾ هميشه جيئرو رهي. ها ابا سڀني کي مرڻو آ نه؟ حضور سان محبت ٿو ڪرين، پهرين سيڙهي ئي آهي. مسلمانو! ختم نبوت جي جلسن کي به اٽينڊ ڪيو، ختم نبوت جي جلوسن کي به اٽينڊ ڪيو. ڪنهن چوڻ واري خوب چيو، محمد ڪي محبت دين حق ڪي شرط اول هي. محمد ڪي محبت دين حق ڪي شرط اول هي. محمد ڪي محبت دين حق ڪي شرط اول هي. اسي مين هو اگر خامي تو سب ڪچھ نامڪمل هي. اگر جنت مين جاني ڪا اراده هو تمامي ڪا. اگر جنت مين جاني ڪا اراده هو تمامي ڪا. تو گلي مين طوق ڊالو محمد ڪي غلامي ڪا. اڄ واعدو ڪيو جيڪڏهن عالمن، بزرگن ۽ اڪابرن مدارس ۽ مساجد جي تحفظ جي لاء، اسلام جي سربلندي ۽ بقا جي لاء، مديني جي مير جي ختم نبوت جي تحفظ جي لاء، صحابه جي ناموس جي تحفظ جي لاء، پاڪستان جي سرزمين جي بقا ۽ تحفظ جي لاء ميدان تي نڪرڻ جو حڪم ڪيو ته ڪهڙا ڪهڙا مرد مجاهد پنهنجن مٿن سان ڪفر ٻڌي ڪري ميدان تي نڪرندا انشاء الله. ابا نڪرندؤ انشاء الله. ها ته پوء عالمن اعلان ڪيو آ 27 نومبر، آڪٽوبر جو مهينو هلي ٿو، نومبر جي 27 تاريخ ڇنڇر جي ڏهاڙي بعد از نماز ظهر لاڙڪاڻي جي سرزمين تي عظيم الشان فقيد المثال شهيد اسلام ڪانفرنس جو انعقاد ڪيو ويو آ، جنهن جا مهمان خاص فرزند مفتي محمود قائد ابن قائد امام الانقلاب قائد ملت اسلاميه حضرت مولانا فضل الرحمان صاحب دامت برڪاتهم العالي جن هوندا. تمام ساٿين کي ان لاڙڪاڻي واري عظيم الشان ڪانفرنس جي دل جي اتاهه ڳارائين سان دعوت عرض رکجي ٿي، شريڪ ٿي ڪري ثواب دارين حاصل ڪندا. مان جيڪو چيم.